گذاريا، ڪاڇي جيان جلي رهيو هان. بٺيون، کورا ڪجهه به ناهن. گئس وانگر مان ٻري رهيو هان. اهڙا سور سهندي ممتاز، پوء به عباسي هلي رهيو هان. پوء به عباسي هلي رهيو هان. عرض ٿيو ته ايذاء نه ملي اشراف کان، تو دعوو ڪري داڳيو، ڪچو ڪم ڪري ٻنجو، نه واڦيندي واڳيو. لوندو تنهنجو لوڪ ۾، ڄڻ جيت تس جاڳيو، مينهن پيار مرونء کي، ته سور پٽ ساڳيو، تو ڀيل سهي ڀاڳيو، ٻيو مور نه سندو ملوڪ چوي. ڪچا سچا ڪينڪي، جي اڻايون نه اڻن، مڻ وجهي نه ملوڪ چوي، ڳچي ڳچ ڳڻن، ته به اجرا نه ٿين اندر جا، جي ٿا لڄ لڻن، جي نه ٿا سچ سڻن، سي ڪن ئي کڻي ڪپائجن. ڪاريون اکيون کوپر ۾، کٽيون جني کوپريون، اشاري سان اڌ ڪري، ٿا ڪيئي ويل کوپريون. اشارو ٿي ويو، قلندر شهباز تي بم لڳي ويو. ڪوپريون ته ڪيتريون به هيون. اشاري سان اڌ ڪري ته ڪي ڳايون ڪوپريون، هو اکيون جڻيون اوپريون، سي نه ٿيا مٺ ملوڪ چوي. سمجهه روڪو سياڻو ٿي، تون ادب پاسي آء، سهڻا ڪوهه پٽن تي، ڀلي متان ڀاء. دغاباز ڌوڪي سان، ڪندو در آئي کي داء. هو هڪ پيء لڄائيندو پنهنجو، ٻي مٺ لڄائيندو ماء. مولا قسم ممتاز چئي، اتان سڪ نه وڻندي ساهه، ڪوڙي کي ڪهڪاء، اصلي رو باسي چئي. گذر غريبي گل ڀلو، تون هل چڱي چاري، ڳالهائي ڳوڙهو ڳوڻ ڀريو، جو سڀ ڪو پيو ساري، ممبر سواء ممتا چوي، ٻي بستي ڇڏ ماري، عاقل عربي گهوٽ جي، تون لڳي پو لاري، اندر ٻڻ عشق جي، ٻوگهڻ ڇڏي ٻاري، روئي ريجهائي راڻي کي، هيء هنجون هاري، هو پرين توکي پياري، ويندا جان جنت جو. گذر غريبي گل ڀلو، تون هٿ ڇڏي ٿي هيٺ، برو لل بازار ۾، ڪر مٺا مٺي ميٺ، خوف ڪروس خدا را، تون نوڪر آهين نيٺ، محبت هن ملڪ ۾، تو ڏهاڙي وڌائج ڏيٺ، هو سڀاڻي توتي سيٺ، ڪندو مائر ملوڪ چوي. منهنجي سامهون لطيف سائين جو بيت اچي ٿو، جيڪو لطيف. منهنجي جيڪا سوچ ته لطيف سگهڙ آهي، بيسيڪلي سگهڙ آهي، لطيف جي ٻولي اسان وٽ آهي، لطيف جا پيروڪار اسان آهيون. هاڻي ٿيڻ ڇا لطيف هڪڙو پيغام اهو ڪهڙو ٿو ڏئي جيڪو اسان وٽ قبيلائي جهيڙا آهن، ڦڏا فساد آهن. هاڻي ان ۾ هڪڙو سبق ٿو ڏئي لطيف سرڪار ته پائي پاند وچين ۾ پوء ڦڏو ٿيو، فساد ٿيو، جهيڙو ٿيو، پوء وري ميڙيون ميٺيون به وينديون آهن نه. هاڻي لطيف سائين پيغام ٿو ڏئي ته پائي پاند ڳچي ۾ جتان اڱڻ هوند اچن، پوء ڇا ڪر، منهن ۾ مٺو تن کي ڏسڻ ساڻ ڏجن. اڻ ڳڻ عيب اوڻايون، معنيٰ ڳڻ کان مٿي غلطيون، اڻ ڳڻ عيب اوڻايون، ڍڪڻ ٿي ڍڪجن، هو مڙ پيا ڪچيون ڪن، تون معافي ڪري ڇڏ مينڍڙا، تون معاف ڪري ڇڏ. جهوپا جهوپا جهنگ سڙن ٿا. جهوپا جهوپا جهنگ سڙن ٿا، ناحق ڪنهن جا ننگ سڙن ٿا، ڳاڙها ڀورا رنگ سڙن ٿا، انصاف عدل جا انگ سڙن ٿا، هت ڪاليج عباسي کيل مليا، سو سنڌ کي سينٽر جيل مليا. گولين جا گرڙاٽ ٿيا، هليو ڦورس جو ڦيرو. گولين جا گرڙاٽ ٿيا، هليو ڦورس جو ڦيرو. کڻي هليا خونين جو وري پاسيرو ڦيرو. اوڏانهن نه ويا عباسي چي جتي ڌاڙيلن جو هو گهڻو ڪو گهيرو، اتي شريفن جي شهر تي. عرض ٿيو، ڪوئي حاڪم حڪومت جو وڃي مينار تي پهتو. ڪوئي حاڪم حڪومت جو وڃي مينار تي پهتو، مگر افضل اهوئي جو در سردار تي پهتو. جليل طور سينا سڏ نبي موسيٰ کي بيهو اچي، مگر الله جو دلبر منهنجي ديدار تي پهتو. قدم جهليو نبي موسيٰ کي طور سينا کان، پر جتي پائي ڪي نبي اعظم جي دربار ۾ پهتو. ڏٺو پوڙهي پر نبي کي وڃي پوين پسان ۾، اها ڪهڙي پوڙهي جيڪا پاڻ ڪريم لاء گند، ڪن، ڪچرو رستي تي اڇليندي هئي. اڄ سهڻا حبيب اچن ٿا، اسان ٻن کي پڇن ٿا ته ڏيو حال احوال اها پوڙهي گذاري وئي چي نه سائين لاچار آ بيمار آ. اسان ٽوڪ ڪنداسين پر پاڻ اسان جا حبيب چي بيمار ته پڇڻ نٿا هلون. ڏٺو پوڙهي پيغمبر کي وڃي پيو ڄڻ فساد ۾، اها ڪشار ٿي جڏهن نبي بيمار کي پهتو. عجب آواز هو اهڙو درازي دور منزل کان مگر مشڪل ڪٿان خيبر پرين پڪار کي پهتو. اگر شري زبان آهيان ته راز آ ان جو جو ڀري محفل اندر منهنجو سڪون سينگار کي پهتو. بٺو پر باغ ٿيو گلشن آئي سنهان يثرب کان کٿوري ڪونري جڏهن زمين بيڪار کي پهتو. ڪٿي راحيل جو فرزند ڪٿي عيسيٰ ايوبي هينئن جو حسين پاڪ جو سجدو تهه تلوار تي پهتو. ملوڪ مولا ڪيو ميلو عباسي دور منزل کان. منهنجو محبوب محفل ۾ وري نه وار تي پاتو. قسم مون کي خداوند جو حبيبن جي حقيقت ۾. قسم مون کي خداوند جو حبيبن جي حقيقت ۾. آيو قرآن ٿي شايد عجيبن جي عظيمت ۾. نه ڪو دارا پنو سڪندر هتي غور غنيمت ۾. شامي شامي نسبت ۾ صداقت ۾ محبت ۾. نه ڪو ثاني سوا لک ٿيو نبي افضل نبوت ۾. او ملوڪ صدقي محمد جي ٿو صدر عالم فضيلت ۾. سو ڏسو ڪونهي مڪان والي گذاري پيو غريبت ۾. نال غريبان ول ول تيڏا هر دم هويا جهيڙا جنگ. نال غريبان ول ول تيڏا هر دم هويا جهيڙا جنگ. هستي مستي بعد مکلي اڳو ته بنسن تيڏي ٽنگ. آپ ئي عالم آپ ئي سالم آپ ئي ظالم ظلم ڪري. آپ ئي عالم آپ ئي سالم آپ ئي ظالم ظلم ڪرين او حق حقاني باطل تيڏي تون ئي ڏيڍو تون ئي ڏنگ نال غريبا ول ول تيڏا هردم هويا جهيڙا جنگ هستي مستي بعد موڪلي ابو بنسن تيڏي ٽنگ. وحدت والي هو هو وائي بلا قلندر غوث ڀٽائي. وحدت والي هو هو وائي بلا قلندر غوث ڀٽائي. او تنهن به سمجهون ڍير اگهائي. نال نبي the ظاهر زنگ هستي مستي بعد مکلي اڳون بنيسن تيڏي ٽنگ. آپي عالم آپي سالم آپي ظالم ظلم ڪري. آپ ئي عالم، آپ ئي سالم، آپ ئي ظالم ظلم ڪرين، او حق حقاني باطل تيڏي، تون ئي ڏيڍ، تون ئي ڏنگ، نال غريبان ول ول تيڏا هردم هويا.